اڄ دک ٿو ٿئي ته سنڌ کان هند جي رستي ۾ نه رڳو آبرو ۽ ملڪتيون لٽيون پر اسان جي ٻولي به لٽجي وئي. کسجي ويا سامي، سچل ۽ شاهه ڀٽائي. ڦرجي اسان کان ويا اسان جا پنهنجا اونهارا ۽ سيارا. مندون ته اڄ به ڦرنديون آهن پر هاڻ هو سمر ۽ ونٽر يا گرمي سردي ٿي ويون آهن. پڪورا سنها، مرچائي يا بصر وارا نه ٿي وڃن ڪٿي فرٽرز. دال ساڻ سدائين چئون پڪان، نه چئون ان کي پڪوان. کيرني مٺي سواد واري، ان کي نه ٺاهيون کير يا رائيس پڊنگ. ڍوڍا چٽڻيون چسڪي وارا ڏين ٿا مٺڙا سڏڙا، اڄ ڪوڪ پلي بدران روسٽ مڇي ٿي کاڄي. بيسڻ يا چانورن جي چلي بدران پين ڪيڪ ٿو واپرجي. ويا وسري پهاڪا امڙ جا، اڄ پروورب ۽ محاورا ٿا ٻڌون ۽ ٻڌايون. جهوليلال جا جهاتي ٿي به گڻ ٻين گرن جا پيا ڳايون. پر هاڻي آن لائين جو مليو زمانو، پريان رهي به دنيا جي هر هڪ ڪنڊ ۾ ٺهي پيو هر ڪو سنڌي سياڻو. آشا چان جي سنڌي سنگت تي سکڻ جو آ زمانو، ٻولي، لپي، پهاڪا، ناٽڪ ۽ آکاڻيون. فقط هڪڙي ايپ ڊائون لوڊ ڪرڻ جو کپي بهانو. سنڌو درشن به ڏي پيو توهان کي سڪ ڀريا سڏ. منايو پنهنجي قوم جا سڀيئي ڏڻ ۽ وڌايو پنهنجي سڀيتا جا سنسڪار. ملي آ اسان کي جا وراثت سنڌو گهاٽيء جي، تنهن کي لکون، سکون، ڳالهايون ۽ اڳتي وڌايون. پاڻ لکي وري پنهنجن کي به سيکاريون. اچو ته پنهنجي مٺڙي اباڻي ٻوليء جي جوت هڪ دفعو هاڻي وري پريم سان جاڳايون. هر هڪ سنڌيء کي ٻوليء جو جاڳرت بڻايون. ويانهه هجي يا ڇٺي منڻ گهر ۾ پنهنجي زبان ۾ ئي پهرين گڻپتي ڳايون، تنهن کان پوء ئي شڀ ڪارج کي گڏجي منايون. ديون جو پوڄن هجي يا ڦر لاڏن جي مند هجي، آفريڪا، آمريڪا يا ڪهڙي به دنيا جي ڪنڊ هجي، سنڌي ٻولي محبت واري شل سدا آباد هجي.